ان نوجوان ٻچڙي جي جنهن سڀ ڪجهه پنهنجي جيجل تان قربان ڪري ڇڏيو. عزيزان من، هڪ ابي ۽ اما جا ڪجهه ٻچڙا هيا. ابو دنيا ڇڏي ويو، ٻچڙن شاديون ڪيون، آخري ٻچڙو بچيو. اما ڪراڙي آ، ماء جي تمنا منهنجو پٽ شادي ڪري، پر خوش بخت ٻچڙي جي تمنا ته مان پنهنجي جيجل جي خدمت ڪيان. ٻه پيار پاڻ ۾ ٽڪرائجن ٿا. ٻچي جو پيار شادي نه کپي، امڙ جي خدمت ڪيان. امڙ جو پيار منهنجي زندگيء لاء ڇاهي، مان پنهنجي ٻچڙي جي خوشي ڏسان. ٻه پيار ٽڪرائجن ٿا. ننڍو ڀاء ڏسي ٿو، سڀ پنهنجون شاديون ڪري پنهنجي اولاد وارا ٿي ويا. ڪو ٻئي ڏينهن پيو اچي، ڪو چوٿين ڏينهن. ڳالهيون کٽايون، جيڪو انهن طئي ڪيو. ڳالهه لنبي آ، مان آخر ۾ اچان. امڙ چوندي رهي، ٻچا شادي ڪر، شادي ڪر. امان بس منهنجي شادي اها آهي ته مان تو جيجل امڙ کي ڏسندو رهان. مان ڪمائي اچان، تو امڙ جي خواهش پوري ڪيان. مان ڪمائي اچان، تو امڙ کي کارايان. تون کلندي رهين منهنجي لاء روز عيد منهنجو رب مون کي نصيب ٿو ڪري. ليڪن ماء ماء هوندي آ، سڀ راز ڄاڻندي آ، ٻچي کي سڃاڻندي آ ته مان پنهنجي ٻچي کي ڪيئن مڃايان. ماء هڪڙو فيصلو ڪري ويٺي، جيئن ٻچڙو گهر ۾ آيو، چوي ٿي اڄ ڪانه کائيندس. جيڪي ڪجهه آندو ٿئي اڄ ڪانه کائيندس، نه پاڻي پيئندس. او صدقو وڃان منهنجي امان، ائين ڇو ٿي ڪرين؟ نه ٻچا ڪانه کائيندس. هٿڙا ٿو چمي، امان چوي ٿي ڪانه کائيندس. پير ٿو چمي، امان چوي ٿي ڪانه کائيندس. امان ڀلا ٻڌاء شرط ڪهڙو آ؟ ٻچڙا اهو ئي شرط آ، تون مون سان شادي ڪرڻ جي ها ڪر ته مان مرڪي کاوان. مسلمان غور ڪر نوجوان، جڏهن ابو ۽ اما ڪراڙا ٿيندا آهن، ڪيڏو به نيڪ ٻچو هجي، جيڏي مهل نه علاج ڪرائيندو ابي ۽ اما جو ته دل ۾ خيال ايندو اٿس خدمت ڪري وٺان، خدمت نيڪ ٻچو خدمت ڪري وٺان، پڇاڙيء جو پهر آ، متان امان مري وڃي، متان بابو وڃي هليو، دم تي ڀروسو ڪونهي ڪو، متان مان رهجي وڃان. يعني تصور ۾ انهن جو موت رکي ڪري خدمت ڪندو آ. ڀلي ابي کي مٿي ۾ ئي سور ڇو نه هجي، ڀلي بلڊ پريشر ڇو نه ٿيو هجي، وري ابي امان ڏي نهار، ٻچو ڀلي ڊاڪٽر چئي ڇڏين ته هاڻي هن جي آخري حد ختم ٿي وئي، هن جي بچڻ جي ڪائي اميد ڪونهي، امڙ چوندي نه نه تون غلط ٿو چوين، اڃا هي علاج ڪر منهنجو ٻچڙو اٿي پوندو، ابو چوندو ڊاڪٽر تون غلط ٿو چوين، اڃا هيء دوا ڏي منهنجو ٻچڙو اٿي پوندو، هتي نه ته هتي، هتي نه ته هتي، اهو آهي پيار ۾ به فرق، ابي امان جو پيار ٻيو آ، اولاد جو پيار ٻيو. عزيزان من، امڙ ٿي چوي ٻچا شرط اهو ئي آ شادي ڪر. امان ائين نه ڪر، مان ڪانه ٻڌندس نه، ڪجهه نه ٻڌندس. امان ٺيڪ آ، واعدو آ مان شادي ڪندس. پڪو واعدو؟ ها امان واعدو آ، ماني کا. مٺڙيء امڙ کي چميون ٿو ڏي. جيجل امڙ جو منهڙو ٿو ڌوئي. منهنجي پنهنجي مٺڙيء امڙ کي کاڌڙو ٿو کارائي. امڙ کاڌو کائي رهي آ. ٻچي جي ڳلن تي چميون ڏئي رهي آ. منهنجا شهزادا، هڪ ماء جي حيثيت ۾ مان تنهنجي لاء موڙ ٻڌان. مان تنهنجي لاء ڳيچ ڳايان. مان تنهنجون اميدون ڏسان. مون فلاڻي سيج تو لاء ٺاهي. مون هي تنهنجي لاء ڪيو. امڙ ماني کائي خوش ٿي سمهي پئي. ان ٻچڙي دير نه ڪئي، وضو ڪري مصلو وڇايو. ڇا جي لاء وڇايو؟ او منهنجا ڪريم رب! تون ڄاڻين ٿو ته مان پنهنجي جيجل سان ڪيترو پيار ٿو ڪيان. ٻيا ڀائر شادي ڪري اولادي ٿي ويا، انهي پنهنجي ٻچن ۾ لڳي ويا. آئون هڪڙو پنهنجي امڙ جي خدمت ۾، او منهنجا مولا! امڙ کي ناراض به نه ٿو ڪري سگهان، امڙ کان سوا جي به نه ٿو سگهان. او منهنجا ڪريم رب! منهنجي دعا قبول ڪجان. امان جاڏي رشتو کڻي وڃي اتئون امان کي جواب ملي. او امڙ کي چوڻ وارا! فلاڻي هنڌئون شادي ڪراء نه ته مان تو ڦاهو کانئين. اهڙي جيئڻ کان وڃي کاء، تنهنجي زندگي جو ڪوئي مقصد ڪونهي. جيڪو اهڙي عظيم رشتي کي بليڪ ميل ڪري ان جي زندگي جو ڪهڙو مقصد آهي؟ اي مسلمان! ابي اما ها مڃاء پر پيار ۾ مڃاء، بليڪ ميل نه ڪر، ضد نه ڪر، انهن کي مجبور نه ڪر، روئي چئو اي تون جي روندي ته تنهنجا ڳوڙها امڙ ڪٿئون برداشت ڪري سگهندي مسلمان! ڪڏهن ابي اما جا نوجوان روئي ته ڏس، رب ڪعبه جو قسم هٿڙا کڄي ويا ٻئي جهان تنهنجا سونا ٿي ويندا. ان کان پهرين جو اهي ٻئي شهزادا هليا وڃن پوء ويٺو روئين. ان کان پهرين رو. بهرحال منهنجا دوست سڄي رات مصلي تي روئي ٿو پيو. امڙ خوشيء ۾ ستي پئي آ. صبح جو پنهنجي ٻچي جو رشتو ڪندس فلاڻي ڏي فلاڻي ڏي. امڙ پئي ٿي رشتا ڳوري فلاڻي جي ڇوڪري فلاڻي جي ڇوڪري نه ته فلاڻي جي ڇوڪري. امڙ پنهنجي پٽ جي لاء ڪنوار پئي ڳولي. ٻچو مصلي تي رويو منهنجا رب ڪريم منهنجي امان جاڏي رشتو کڻي وڃي مولا منهنجي امان کي جواب ملي ڪٿئون به منهنجو رشتو نه ٿئي ته مان پنهنجي امڙ جي خدمت کان محروم نه ٿيان واهه منهنجا ڪريم رب دلين جو مالڪ رب دلين کي ڄاڻندو آ امڙ صبح جو رشتي لاء جاڏي وڃي اتئون جواب ملي اهو ماء پٽ انهي کي ڪير ڏيندو ڪمائي اچي ماء جي هنج ۾ رکي ان ماء پٽ کي ڪير ڏيندو؟ امڙ ڏک ۾ چئي، امان ڏک ڇو ٿي ڪرين، وري ٻئي هنڌ وڃ. هيڏانهن امڙ کي دلداري ڏي، امڙ سمهي پوي، روئي رب جو شڪرانو ادا ڪري، مولا تنهنجا لک احسان جو منهنجي دعا قبول ڪئي ٿئي. جيجل امڙ رات صبح جو رشتن لا وڃي، رات جو ٻچڙي کي چوي رشتو نه مليو، ٻچڙو روئي روئي دعائون گهري، سلسلو هلندي هلندي ماء جڏهن ٿڪجي پئي، سڀني جواب ڏنو، امڙ جي مٿان ان ڏک ۾ جيڏي مهل موت جي گهڙي اچي وئي، سڏ ٿي ڪري ٻچڙا! جي منهنجي مٺڙي اما ذرا اوري آ. ٻچڙي هنج ۾ کنيو. اما چوي ٿي منهڙي کي اوري ڪر. امڙ منهڙي ٻچڙي اوري ڪيو. هيڏانهن به ڳلن تي چمي ڏني. هيڏانهن به ڳلن تي چمي ڏئي. جيجل ماء ٻچڙي کي چميون ڏئي چوي ٿي او منهنجا جاني شهزادا منهنجو رب سهڻو ڪندو. مديني واري گهوٽ جي صدقي ۾ منهنجو رب توکي وقت جي بادشاهه جي نياڻي جو گهوٽ بنائي ڇڏيندو. ڪاڏي مزدور ٻچڙو، ڪاڏي وقت جو بادشاهه. پر واهه منهنجا رب، امڙ جي دعا کي منهنجي رب ڪيتري عزت ۽ اهميت ڏئي ڇڏي آهي. انهي ڪري عاشق چوندا آهن. اهڙي دل سان دعا ڪر منهنجي مٺڙي امان اهڙي دل سان دعا ڪر منهنجي سهڻي امان وڃي ملڪ مديني جون گهٽڙيون گهمان اهڙي دل سان دعا ڪر. او منهنجي سهڻي امان اهڙي دل سان دعا ڪر او منهنجي پياري امان وڃي ملڪ مديني جون گهٽڙيون گهمان اهڙي دل سان دعا ڪر. امڙ کان دعا نڪري وئي. ڪريم رب عرشن جي مالڪ عرض قبول ڪري ڇڏيو. امڙ جو ٽئم پورو ٿي آيو. امڙ ڪلمو پڙهي دم ڌڻيء حوالي ڪيو. هي ٻچڙو چرين وانگر، ديوانن وانگر، مستن وانگر امڙ جي ياد ۾ دنيا وسري وئي. ليڪن انسان آ قدرت جو قانون آ. الله تبارڪ و تعاليٰ ٻانهي جي مٿان اهڙو پٿر گهمائي ڇڏيندو آ جو انسان ڪجهه ڏينهن کان بعد ان کي قبول ڪري وٺندو آ. پيار پنهنجي جڳهه تي، محبت پنهنجي جڳهه تي، ليڪن اڪيلو هيو. ڪجهه ڏينهن روئندي پٽيندي گذارڻ کان بعد مجبور ٿي سوچيائين ته دنيا سان هلڻو ڪرڻو آ. صبح جو سويل مان مزدوريء تي وڃان، وڃي پنهنجي پيٽ گذر جي ڪيان. هاڻي رات جو ستو پيو آ، اک اک سان لڳي، ڏسي ته امڙ به اچي ٿي پئي، بابو به اچي ٿو پيو. درميان ۾ ڪو چوڏهينء جو چنڊ اچي رهيو آ. آ، جنهن جو چهرو نظر نه ٿو اچي، بس نور جي چمڪار نظر ٿي اچي. امڙ قريب اچي، هڪڙو درهم هيڏانهن رکيو، بابي قريب اچي، هڪڙو درهم کٽ تي هيڏانهن رکيو. ڀڙڪو ٿو ڏي امڙ کي پڪڙڻ لا، امان مون کي ڇڏي ڪاڏي ٿي وڃين؟ جيئن جو ڀڙڪو ڏنئي، کٽ تي هٿ لڳا، اک کلي وئي، گهڻئي اکيون ٻوٽيائين، پر ويل وري ڪو نه آيا. هاڻي اک ئي نه پيو کولي. هاء هاء هاء. هڪڙو پنجابي ۾ شعر پڙهان. سپني the وچ جو ماهي مليا. میں گل وچ پاواں باواں ڈر دی ماری اکھ نہ کھولے کتھے پھر بچھڑ نہ جاواں ڈر دی ماری اکھ نہ کھولے کتھے پھر بچھڑ نہ جاواں۔ اکيون ئي ڪونه پيو کولي، مگر ڪيترو وقت اکين تي ڪنٽرول ڪري مجبور ٿي ڪري هٿڙا روئندي هيٺ لاتئين. ڏسي ته سڄي پاسي به درهم پيو آ، کٻي پاسي به درهم پيو آ. آيا اچڻ وارا تحفو ڏئي ويا. امڙ به نظر ڪونه آئي، ابو به نظر ڪونه آيو. جوان ڪير هو؟ الله ڄاڻي، الله جو محبوب ڄاڻي. هن ماء جي ديواني اکين جا لڙڪ اگهيا. هو درهم به کنيو، هي درهم به کنيو، پنهنجي پاڻ سان گڏ رکيو، مزدوريء جي لاء نڪتو ٿو وڃي. سڄي تصور ۾ اهو يار آ. اي نوراني نظر وارو ڪير هيو؟ منهنجي امڙ سان گڏ ڪير هو؟ منهنجي ابي سان گڏ ڪير هو؟ هي ٻه درهم مون کي ابي امان ڪنهن سان گڏ ڏئي ويا. ان خيال ۾ ويندي ويندي اڳيان ڏسي شهر جي ٻاهرو هڪڙو ملاح بيٺو آ، هٿ ۾ ٻه پلا کنيو بيٺو آ، اعلان ڪري رهيو آ، آهي ڪو خوش نصيب جيڪو ٻه درهم ڏي ته مان هي بي مثال ٻئي پلا ان کي ڏئي ڇڏيان. دل ۾ خيال ڪيائين، مليا به رات ٻه درهم هن. هي همراهه به ٻه پلا کنيو بيٺو آ. رقم به ٻن درهمن جي ٿو چوي. پڪ ان ۾ ڪو راز آ، ڇو ته رب جب حسن ديتا هي نزاڪت. چئو چئو چئو. جڏهن نه يار راضي ٿيندو آ ته رستا کولي ڏئي ڇڏيندو آ. ان نوجوان ٻئي درهم ڏنا، ٻئي پلا ورتا. ملاح مرڪندو اڳتي ويو. هي نوجوان مرڪندو گهر آيو. جيئن اچي پلن کي رکي، هينئن جو چهڪ ڏي. هڪڙي ۾ به هيرو، ٻئي ۾ به هيرو. مگر مسڪين هن غريب کي ڪهڙي خبر هيرو ڇا کي چئبو آ، هيري جي قيمت ڪيتري آ، دنيا جي مارڪيٽ ۾ هن جي اهميت ڇاهي. هي غريب نٿو سڃاڻي. مڻيا سمجهي ڪري في الحال رکندو آ. اهي مڇيون پلا ڪاڏي ڪري. گهر ۾ ته پچائڻ وارو ڪير نه هيو. هڪڙو هڪڙي ڀاء ڏي، ٻيو ٻئي ڀاء ڏي، ادا پچايو ته مون کي ڏجو. هڪڙو مڻيو لڪائي ٿو رکي، هڪڙيو مڻيو کڻي بازار ٿو وڃي. جيڪو دڪاندار ان جو دوست هيو، ان کي ٿو چوي يار هي مڻيو ڏس مون کي اڄ هٿ آيو آ. هن جا ٻه ٽي رپيا ڪٿئون ملندا؟ ڪو درهم دينار ملندو؟ ان دڪاندار جو ڏٺو، نهاري چيائين هي ته مڻيو ناهي، هي ته هيرو آ، پر مون کي هن جي خبر ناهي، اچ ته ڪنهن سوناري ڏي هلون. گڏجي ٻئي دوست آيا سوناري ڏي. سوناري جو هيرو ڏٺو، وات پٽجي ويو، اي خوش نصيب! ههڙي قيمت وارو هيرو تو ڪٿئون آندو آ؟ چوي ٿو منهنجي مون کي رب ڏنو. ڏنو آ. هن کان هن تائين ڳالهه، هن کان هن تائين ڳالهه، پوري مارڪيٽ جا سونارا ملي پيا، مگر ان هيري جيتري قيمت ڪانه هئي. وقت جي گورنر تائين ڳالهه پهچي وئي. ان پنهنجا ماڻهو موڪليا. ان غريب کي هيرو سوڌو پيش ڪيو ويو. وقت جي گورنر نهاري چيو، اي نوجوان غريب! هن هيري جي قيمت منهنجي پوري بادشاهيء ۾ موجود ناهي. اهڙو اعليٰ قسم جو رب توکي هيرو ڏنو آ، مگر جيترو کڻي سگهين ٿو، اهو ايترو کڻ، هن هيري جي قيمت نٿو ڪري سگهان. ان غريب ڇا کنيو، جيڪو ان جو حال هيو، ڳالهه کٽايان کڻي آيو. جيڏي مهل کڻي آيو، ڀائرن کي ڏنئين ورهائي، دل ۾ خيال ڪيائين، هيتري دولت ملي وئي آ، سڄي زندگي ڀائر سان کائينداسين، کٽڻ جي ڪانهي ڪا، مون وٽ ته اڃا ٻيو به پيو آ، هاڻي ان کي مان ڇا ڪندس، رعيت اسان هون، بادشاهه اسان جو آ، هاڻي بادشاهي ڪنگلي نه ٿي وڃي، ڇو ته هيرو ته مون کان بادشاهه گورنر پنهنجي شوق ۾ ورتو آ، هي هيرو کڻي ڏيانس ٿو، رعيت جي خدمت ڪري، جيئن اسان امير ٿيا آهيون، تيئن اسان جي رعيت به امير ٿي پوي. الله جڏهن عقل ڏيندو آ نه، راضي ٿيندو آ ته عقل جا به ڪيچ ڏئي ڇڏيندو آ. چپ چپات ۾ غريب هيرو کڻي سڌو ٿي، السلام عليڪم. وعليڪم السلام، بادشاهه سلامت. هي ٻيو به هيرو. ها ٻيو هيرو؟ پر اسان وٽ ته قيمت ڪانهي. چوي ٿو مان قيمت وٺڻ ڪونه آيو آهيان. ڇو کڻي آيو هئين؟ بادشاهه توهان مون کي هيتري دولت ڏئي ڇڏي، منهنجي لاء، مان ڇڙو ماڻهو، ٻچا ٻار آهن ڪونه، منهنجي ڀائرن لاء سڄي عمر کائينداسين ڪونه کٽندي. کڻي ڇو آيو هئين؟ بادشاهه دل ۾ خيال آيو، منهنجي امان مون کي ٻڌائيندي هئي ته ٻئي جي لاء ڀلائي ڪبي آ ته رب ان جي ڀلائي ڪندو آ. مان ڪندو هوس پنهنجي امڙ جيجل سان پيار. مون سوچيو ته امڙ جي ڳالهه ياد اچي وئي. بادشاهه هاڻي مان غريب ڪنهن کي ورهائي ڏيان هي توهان کي ٿو ڏيان. هاڻي توهان بادشاهيء ۾ رکي ڪري رعيت کي ورهائي ڏئي ڇڏيو. مون کي جيڪو مليو اهو کوڙ آ. واهه منهنجا ڪريم رب! دلين کي تبديل ڪرڻ وارا منهنجا سهڻا ڪريم رب! ان وقت جي بادشاهه کي پٽ جو اولاد ڪو نه هو. هڪڙي نياڻي الله جي ذات ان کي عطا فرمائي هئي. ان جي دل ۾ خيال آيو، هيڏو الله جو نيڪ ٻانهو، جيڪو دنيا کان لا طمع آ، جنهن کي دنيا جي لالچ ڪانهي ڪا، جيڪو رعيت سان هيڏو پيار ٿو ڪري، جيڪو پنهنجي وطن عزيز سان هيڏو پيار ٿو ڪري، ههڙي نياڻي کان وڌيڪ مون کي ٻيو ڪٿان ملندو؟ ويهاري چوي ٿو، اي الله جا ٻانها، اتي ويهه، وڃي پنهنجي نياڻيء کي سڄو حال ٿو ڏي. سڄو حال ڏئي نياڻيء کان پرميشن ورتئين. نياڻي چوي ٿي، بابا جنهن ۾ توهان راضي، مان ان ۾ راضي. ابو موٽي آيو ٻاهر. اي نوجوان! هڪڙي نياڻي الله جي ذات مون کي ڏني آ، جيڪڏهن تون چاهين. جيڪڏهن تون چاهين مان پنهنجي نياڻيء جي شادي توسان ڪرايان. بس ائين چوڻ جي دير هئي، اما اما ڪري وٺي رڙيون ڪري دانهون ڪيائين. جيجل امڙ جا نالا وٺي زارو قطار روئڻ لڳو. بادشاهه حيران ٿي ويو، وزير حيران ٿي ويا. بادشاهه چيو، رو نه، اگر نٿئي ڪرڻي ته ڪا زبردستي ڪانهي ڪا. جيجل امڙ کي ياد ڪري رون چوي ٿو، اي بادشاهه! ان جي لاء نٿو روئان ته مون کي ناهي ڪرڻي. منهنجي آڏو اها گهڙي اچي وئي آ، جيڏي مهل منهنجي اما هٿڙا کڻي چيو، منهنجا مولا! برادر وارا منهنجي ٻچڙي کي رشتو ڏيڻ لاء تيار ناهن، ڇو ته مان جيجل سان پيار ٿو ڪري. او منهنجا مولا! منهنجي ٻچڙي کي وقت جي بادشاهه جو نياڻو بنائجان. بادشاهه امڙ جي دعا ياد آئي آ، جنهن منهنجي نڙن اکين مان نير وهايا هني. اي نوجوان! ٻئي ڳالهيون تنهنجي آڏو رکيم. رب جو پاڪ قرآن ڀي تنهنجي آڏو رکيم. ياد رک، جي چاهين ٿو ته دنيا ۽ آخرت جي ڪاميابي ملي، جيجل امڙ جي قدمن کي چمڻ شروع ڪر. چاهين ٿو دنيا آخرت جي ڪاميابي ملي، دلبر پيء جي چهري ڏي نهاري انهن کي مرڪائڻ جي ڪوشش ڪر. ها، جيڪڏهن ادي امتياز وانگر. جي جيڪڏهن ادي امتياز ۽ ممتاز وانگر جيڪڏهن تنهنجو ابو اما دنيا ڇڏي ويا هن پوء به پريشان نه ٿي، هي اهو رشتو آ جيڪو قبر ۾ پهچڻ کان پوء به اولاد کي محروم ٿيڻ ڪونه ڏيندو آ. توکي مون کي الله جي ذات اهو دين عطا فرمايو آ، ان دين جي نسبت سان جيڪا ابي اما جي سڃاڻپ آ، مشڪوٰة شريف جي حديث آ، امام الانبياء صلّي الله عليه واٰله وسلّم فرمايو، من زار قبر والديه او احدهما ڪل يوم جمعة غفر له ڪتب برا، جيڪو به توهان مان هر جمعي جي ڏينهن ابي اما جي مزار جي زيارت ڪندو يا ٻنهي مان ڪنهن هڪ جي رڳي قبر جو ديدار ڪندو، منهنجو رب ان جا گناهه به معاف ڪري ڇڏيندو، ان جو نالو نيڪن ۾ لکرائي به ڇڏيندو.